ونخبعنا خوبان دجهل تاتا محبوب خدا وائی. گرانو کتن کو السلام علیکم. حافظ بشیر جان ارمانی تاسو تدا الحافظ چینل نا مخاطب دے او ستاسو دا ملگرو دیر شکر گزارم چی تاسو دا ما ناتونا پا دیر شوق او محبت سر گوری. اللہ تعالی دے تاسو لا دے اجر او بدل در کی او ستاسو دا عاشق رسول فخر کشمیر الحاج محمد امین بابا جی رحمت اللہ تعالی ری او درد چی دا بتاسو زما پا پروگرامونو کم دیر او ریدری او پا کیسٹو کم ممتاسو دیر او ریدری او سے الحافظ چینلنا ہم او بوری. دلدار پتا ختمہ اللہ کر دل ربائی دلدار پتا ختمہ اللہ کر دل ربائی ونخوبانا خوبان دا جہل تاتا محبوب خدا وائی دلدار پتا ختمہ اللہ کر دل ربائی تیار دادم دور اللہ کرستا پنور تیار دادم دور اللہ کرستا پنور تیار دادم دور اللہ کرستا پنور نو اللہ اللہ تی منظور پا حسن پا دے بائی دلدار پتا ختمہ اللہ کر دل ربائی دلدار پتا ختمہ اللہ کر دل ربائی نبی الکریم تا هم ذريتي متى نبي الكريم تا هم ذريتي متى نو الله الله دي بقرآن كي فخلق نظم ستائی دلدار پتا ختمہ اللہ کر دل ربائی دلدار پتا ختمہ اللہ کر دل ربائی وخوبانا محبوب خدا وائی دلدار پتا ختمہ اللہ کر دل ربائی موسیٰ نبی پتورا پورا درب غفورا موسیٰ نبی پتورا پورا درب غفورا نو تا مجتبا پر نور ترلا مکان بیائی دلدار پتا ختمہ اللہ کر دل ربائی خوبانا
پتا ختمہ اللہ کا دل ربائی وجہ الجمیل محبوبہ طرف الکہل محبوبہ وجہ الجمیل محبوبہ طرف الکہل محبوبہ نحد دلا حد الاصل محبوبا کرخوان پتا شیدائی دلدار پتا ختمہ اللہ کر دل ربائی نخوبانا خوبان دا جہان تا تا محبوب خدا وائی دلدار پتا ختمہ اللہ کر دل ربائی غقستا دا نبوت چشو پکم سات غقستا دا نبوت چشو پکم سات ننسکورا نسکور پدم کا پریوات بلن بام کسرائی دلدار پتا ختمہ اللہ کر دل ربائی دلدار پتا ختمہ اللہ کر دل ربائی خوبانا خوبان تا جہان تا تا محبوب خدا وائی دلدار پتا ختمہ اللہ کر دل ربائی غبار چی دل کو یارا غیظ منتر سویا غبار چی دل کو یارا غیظ منتر سویا نحاصلہ حاصلہ دیر اس ترگو اندو تشوبی نائی دلدار پتا ختمہ اللہ کر دل ربائی و دلدار پتا ختمہ اللہ کر دل ربائی محمد من عاصی امید کبھی دخلاسی محمد من عاصی امید کبھی دخلاسی دوزخا دوزخ دستا پا پاک مخ دستا دا درگدائی دلدار پتا ختمہ اللہ کر دل ربائی دلدار پتا ختمہ اللہ کر دل ربائی خوبانا خوبان تا جہان تا تا محبوب خدا وائی دلدار پتا ختمہ اللہ کر دل ربائی